اچھا غور کرو، حضرت ابراہیم اسماعیل علیہ السلام کوں اتھائیں ٻلہا ڳئے ہن جتھاں اڄ کعبہ ہے۔ او ذال تے ٻال اتھ ٻلہا آئن۔ تے پچھوں اڄ فرشتیاں آکھیا، مبارک ہووی، ہک پتر دا اوݙے ٻلہا آئیں، اللہ ݙوجھا ہی ݙیسی۔ سبحان اللہ۔ تے جیڑھا ݙوجھا پتر، ایندا ناں ہوسی اسحاق علیہ السلام، ومن وراء اسحاق یعقوب۔ اللہ اسحاق علیہ السلام کوں پتر ݙیسی، جیندا ناں یعقوب علیہ السلام ہوسی۔ اللہ حضرت یعقوب کوں پتر ݙیسی، جیندا ناں یوسف علیہ السلام ہوسی۔ پوترا وی نبی ہئی، پتر وی نبی ہئی، مل کے آکھو پر پوترا وی نبی۔ مبارک ہووی۔ اچا آکھو سبحان اللہ۔ مہمان نوازی ݙیکھو۔ اچھا، میں پڑھاں ٻیٹھا، ابراہیم علیہ السلام ٻکریاں کھڑے چریندے۔ سبحان اللہ۔ جتنے نبی ہن نا، انہاں نبیاں کوئی نہ کوئی پیشہ اختیار فرمائے۔ بابے آدم رڑھ واہی۔ اے ڄٹ جیڑھے ڄٹ گیری کریندن، بابے آدم علیہ السلام دی سنت ہے۔ آکھو حضرت نوح علیہ السلام لوہاراں والا کم فرمائے۔ نوح علیہ السلام لوہا مٹھ اچ پاوے ہا، اللہ نوح نبی دی مٹھ اچ لوہے کوں نرم فرماوے۔ قرآن آہدے، وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ۔ فرمایا، نوح علیہ السلام ترکھاݨاں والا کم کیتے، داؤد علیہ السلام لوہاراں والا کم کیتے، حضرت نوح علیہ السلام ٻیڑا بݨایا، کشتی بݨائی ہے۔ اللہ فرمیندے، ترکھاݨاں والا کم نوح علیہ السلام کوں میں رب خود سکھایا۔ موسیٰ علیہ السلام 10 سال ٻکریاں چرائن تے مل کے آکھو اڄ ابراہیم علیہ السلام ٻکریاں کھڑے چرین، ایوڑ کھڑے چرین۔ اللہ دے فرشتے فقیر بݨ کے، سائل بݨ کے، فرمایا بغل اچ کشکول چا کے فرشتیاں دی جماعت لتھی ہے۔ قاری اکرم پڑھدے ہن، سبحان ذی الملک والملکوت، سبحان ذی العزۃ والعظمۃ والہیبۃ والقدرۃ والکبریاء والجبروت۔ غور کرو، انہاں فرشتیاں اللہ دی حمد آلا نغمہ سݨایا، آکھو اللہ دے خلیل کوں وجد آیا۔ سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام کوں ذوق آیا، وجد آیا۔ انہاں فرشتیاں چپ کیتا۔ اللہ دے خلیل فرمایا، مہربانی فرماؤ، ہک واری رب دا نغمہ ول سݨاؤ۔ سبحان اللہ۔ انہاں آکھیا، خلیل، مفت نی، کجھ ݙیسیں تاں۔ فرمایا، ادھا ایوڑ گھن ونڄو، ادھیاں ٻکریاں تہاݙیاں، ہک واری سݨاؤ۔ انہاں ول سݨوایا، رل کے آکھو، ول وی وجد آیا۔ سبحان اللہ۔ فرمائے نے، ہک واری ول سݨواؤ۔ انہاں آکھیا، ابراہیم، کجھ ݙے۔ فرمایا، ساریاں ٻکریاں، سارا ایوڑ تہاݙا، منت لاؤ، یار دی تعریف ول سݨواؤ۔ انہاں ول پڑھیا۔ اچا ٻولو، انہاں ول پڑھیا۔ ول ذوق۔ قائم خان، اے ذوق ہی اگر آ ونڄے تاں اللہ دا احسان سمجھو۔ بہت سارے لوگ اللہ رسول دا ذکر سݨن، بے ذوقے، بے ڈھنگے، بے چڄی دی کیفیت۔ خدا دی قسم، ذکر مصطفیٰ ہووے یا ذکر خدا ہووے، جیکوں ذوق آ ونڄے، محبت دی کیفیت پیدا تھی ونڄے، اوندے اتے اللہ دا انعام وی ہے۔ مل کے آکھو، رب دا احسان۔ سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام کوں ذوق آیا، فرمائے نے، منت لاؤ، ہک واری یار دی تعریف ول سݨاؤ، میݙے رب دی توحید دا نغمہ ول سݨاؤ۔ انہاں آکھیا، ٻکریاں مک ڳئن، ایہڑ مک ڳئے، ہݨ کیا ݙیسیں؟ اللہ دے خلیل فرمایا، تہاکوں چھیڑو دی ضرورت پوسی، آجڑی دی ضرورت پوسی، میکوں اپݨے نال لاؤ، میں تہاݙیاں ٻکریاں چریساں، تساں یار دا نغمہ سݨاؤ۔ میں تہاݙا ایہڑ چرائی رکھساں، تساں میکوں اللہ دی حمد، اللہ دی تعریف سݨاؤ۔ فرمایا، انہاں فرشتیاں آکھیا، ابراہیم مبارک ای، اساں انوں نہیں آئے، اساں اوݙوں آئے ہیں۔ اے خلیل، توں ناں دا خلیل نیں، توں سچا خلیل ہیں، توں حقی خلیل ہیں، تیں سارا کجھ اللہ دی محبت وچ قربان۔ اچا آکھو سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ اچھا۔ نعرۂ حیدری۔ دوستو، اڄ دے ݙینہہ دا تقاضا ہے، اڄ 9 ذوالحج۔ سبحان اللہ۔ جے اڄ دے ݙیہاڑے عالم ذکر خلیل نہ سݨاوے تے کݙݨ سݨاوے؟ سبحان اللہ۔ ایں ݙینہہ دا بار بار مطالبہ ہے جو بیان کرݨ والا خلیل دا ذکر کرے۔ سبحان اللہ۔ اور اللہ دا قرآن گواہ ہے، ابراہیم علیہ السلام اڄ اسماعیل علیہ السلام دے کول آئن، پیو ݙٹھے پتر کلہا ستا پیا۔ سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام چاروں پاسوں نظر فرمائی ہے، کوئی نظر نہیں آیا، بی بی سارہ نظر نہیں آئی۔ اللہ دے خلیل کوں محبت پدری والا جوش جو آیا، ابراہیم علیہ السلام پتر کوں چایا، آکھو پیو وی نبی ہے، پتر وی نبی ہے، بابا خلیل اللہ، پتر او پتر ہے، جیندے متھے چوں نور محمد لسکارے پیا کرے۔ سبحان اللہ۔ اللہ دے خلیل پتر کوں چایا، جھولی اچ پایا۔ مفسرین فرمیندن، کہیں ویلے متھا چمیندے، کہیں ویلے لب چمیندے، کہیں ویلے رخسار چمیندے۔ ابراہیم علیہ السلام پتر کوں پیار کھڑے کریندن، مل کے آکھو چمدے کھڑن تے آہدے کھڑن، مولا ݙتا دیر نال ای پچھلے پارے، پر اے اللہ، سارے جڳ دے مال ہک پاسے، میݙا گودی والا لال ہک۔ اچا آکھو۔ سبحان اللہ۔ بھئی آپس وچ ٻیٹھے ہیں، آکھو نبی یکے سوہݨے۔ سبحان اللہ۔ اچا ٻولو، نبی سارے۔ سبحان۔ ساݙا نبی ݙاڈھا۔ سبحان اللہ۔ ساݙا نبی ایسا حسین ہے جو جڳ وی عاشق ہے، خود رب وی عاشق ہے۔ سبحان اللہ۔ پڑھ کے ݙیکھو میرے نبی کوں، بندیاں ݙٹھے تے بندے حیران تھی ڳئن۔ آکھو جنگل دے درندیاں ݙٹھے، میرے نبی توں قربان تھی ڳئن۔ قبلہ اٹھ دی نظر جو پئی ہے، اٹھ نکیل ٹروائی ہے، حدیث چ آندے دوڑ لائی ہے، ڳچی میرے نبی دے قدمیں آن جھکائی ہے۔ سبحان۔ سید المرسلین کوں فریاد سݨائی ہے، میرا نبی ہتھ وی پھریندا ٻیٹھے، مل کے آکھو اٹھ دے ݙکھ وی محمد ونڈیندا۔ سبحان اللہ۔ قبلہ، جنگل دی ہرݨی ٻول پئی اے، لڄپالا، منت لائی ونڄ، ویندا جو پئیں میکوں چھڑوائی ونڄ۔ میݙے نبی ہرݨی کوں چھڑوایا، شکاری کوں فرمایا، جے تک ہرݨی آوݨا نی، میں محمد تیں کوں جاوݨا نی۔ سبحان اللہ۔ ہرݨی جݙݨ واپس ٻچے گھن تے آئی ہے، قدمیں ڈھے پئی ہے، آقا میݙے ٻکاں ݙدھ نی پیتا۔ خدا دی قسم، جیڑھے ویلے شکاری منظر تکیندے، قدمیں ڈھے پئے، رو کے آہدے، سوہݨیا، منت لا چا، میکوں اتھائیں کلمہ پڑھا۔ سبحان اللہ۔ ڈاکٹر صاحب۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جی۔ اچھا، قاری اکرم صاحب فرمیندے پن بھئی بندیاں کوں اپیل کرو ذرا اڳاں تھی۔ قاری صاحب، مہنگائی دا دور ہے، بندے نکتے لبھدے ودن، کوئی نکتہ لبھے، اساں مہنگائی والا غبار کڈھاں۔ تے میں تساں مولویاں کوں آہداں جو پرہیز کر کے رہو، اڳاں ہی نہ کرو بندیاں کوں۔ کہیں بندے کوں کوئی نکتہ مل ڳیا تاں ساری کاوڑ تہاݙے اتے۔ ہݨ حالات نہیں ہو جائے۔ بل میں ایں واسطے اپیل کرینداں، بے شک اٹھی تے نہ آؤ، کیونکہ اٹھی تے آوݨی اوکھی ڳالھ ہے۔ ٻیٹھے ٻیٹھے پئے آؤ، اپݨی محبت نال، پیار نال آؤ۔ اللہ تہاکوں سلامت رکھے، اچا آکھو سبحان۔ سبحان اللہ۔ قائم خان، یہودی ڳوہ پکڑ کے آئے، میݙے نبی دی ایجھی صورت ہے، جݙݨ ڳوہ نبی سئیں کوں تکیندی ہے، روایت چ آندے ڳوہ تکیندی ڳئی ہے، کلمہ محمد دا سݨے۔ سبحان اللہ۔ ڳوہ جݙݨ کلمہ سݨایا، مجمع دنگ تھی ڳئے، تے ڳوہ کھڑی آہدی ہے، انت سید المرسلین، سبحان اللہ۔ انت خاتم النبیین۔ قبلہ ڳوہ ٻولی اے، انت رحمت للعالمین۔ سبحان اللہ۔ ول سارے آکھو، مل گئے مصطفیٰ اور کیا۔ اچھا بھئی سݨو، ابراہیم علیہ السلام اتوں آواز آئی، ابراہیم۔ جی مولا، جی رب جلیل۔ رب آکھیا، ٹھاندی نی۔ اچا ٻولو، ٹھاندی۔ مولا کیا؟ اللہ فرمایا، خلیل میݙا ہوویں، یار میݙا ہوویں، دوست میݙا، تے چمے اونکوں۔ اللہ سئیں فرمایا، کݙاہیں گوارا نہ کریساں، ݙو یاریاں چوں ہک چݨ، یا میݙی محبت یا پتر دی محبت۔ سبحان اللہ۔ اللہ دے خلیل آکھیا، مولا، یاری وی تیݙے نال ہے، دوستی وی تیݙے نال ہے، محبت تے پیار وی تیݙے نال ہے۔ اے اللہ، میں اعلان کرینداں، جڳ وی سݨے تے رب وی۔ اے تاں ہک اسماعیل ہے، اے ہک پتر ہے، ایہو جیہے لکھاں ٻچڑے پتر ہک پاسے، تیݙی محبت، یاری تے پیار ہک پاسے۔ مولا، ہک اسماعیل ہے، ایہو جیہے لکھاں گھول گھتاں، قربان کراں۔ اللہ، محبت وی تیݙے نال ہے، دوستی وی تیݙے نال ہے۔ تے خلیل آکھیا، یاری وی تے، اچا آکھو۔ اللہ فرمایا، ابراہیم، جے یاری دوستی میݙے نال ہے، تے ول میݙی محبت اچ کوہ چا۔ سبحان اللہ۔ میݙی محبت اچ پتر کوں ذبح کر، میݙی محبت اچ ڳچی تے چھری چلا۔ اے خلیل، میݙی محبت اچ قربانی کر، تے ول ایں کر جو تیݙی قربانی دا منظر جڳ وی ݙیکھے، رل کے آکھو رب وی ݙیکھے۔ سبحان اللہ۔ قیامت تک ول سارا جڳ ݙیوے جو خلیل قربانی کیتی۔ آکھیس مولا حاضر، آپ کوہاں یا کہیں کنوں کوہاواں؟ سبحان اللہ۔ اللہ فرمائے، ابراہیم غسل وی آپ کروا۔ سبحان اللہ۔ ایندا جوڑا وی آپ بدلا، تیل سرمئی آپ پوا۔ خلیل نبوت آلا پٹکا چا کے ہتھ نال خود ٻلھا۔ اے خلیل پتر کوں گھوٹ بݨا کے سامݨے ٻلھا، سامݨے ٻلھا کے چھری آپ کلا۔ اے خلیل ول چھری کلا کے، رسی چا کے، پتر کوں نال لا کے، منیٰ دے میدان اچ وی آپ جا۔ رب آکھیا، خلیل لٹاوݨا وی آپ ہی، مل کے آکھو کوݨ ہاوی؟ سبحان اللہ۔ خدا دی قسم ہے، اللہ دا قرآن آہدے، اذ قال لہ ربہ اسلم قال اسلمت لرب العالمین۔ مل کے آکھو سبحان اللہ۔ دھوائس، جوڑا بدلائس، سنگار کرائس، پتر کوں پٹکا ٻدھوائس۔ قرآن آہدے لوگ گھوٹ بݨین پرناوݨ واسطے، خلیل گھوٹ بݨائی کھڑا کوہݨ واسطے۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے، لوگو آؤ، یاراں دے یار ݙٹھے وے، میݙا یار ہی ݙیکھو۔ سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام پٹکا ٻدھایا، پتر کوں سامݨے ٻلھایا، ول پتر دا متھا تکیندے، رخسار تکیندے، نور محمد جو چمکارا لائے، پیو لسکار تکیندے۔ سبحان اللہ۔ پتر کوں ݙیکھ کے ول چھری کلائیس تے ول آہدا ٻیٹھے، مولا، ݙیوݨ توں ہی صدقے، اڄ ول منگݨ توں ہی صدقے، ݙیوݨ توں ہی صدقے، منگݨ توں ہی۔ قرآن آہدے چھری چاتی اس، رسی چاتی اس، پتر کوں نال لایا۔ قاری صاحب، کعبے چوں ٻاہروں نکلو نا، تے ٻاہروں نکلیا لکھیا کھڑے موٹے بورڈ اچ، شارع خلیل۔ ٻجھو، شارع خلیل، طریق خلیل۔ او لکھیا کھڑے، ایہو رستہ ہے جتھوں پتر کوں گھن تے کوہݨ ڳیا۔ سبحان اللہ۔ ترائے جئیں شیطان آیا، آکھو شیطان ورغلیندا ریہا، ابراہیم خلیل وٹے چا مریندا۔ اللہ فرمایا، جبریل نشانیاں لا۔ مولا کیوں؟ رب آکھا، قیامت تک حاجیاں کوں حکم ݙیساں، اتھائیں وٹے مریساں، اتھائیں رمی کرویساں، جیڑھا حاجی میݙے خلیل دی نقل کریسی، میں خوش تھی تے حج قبول کریساں۔ سبحان اللہ۔ اللہ دا خلیل منیٰ دے میدان اچ آیا۔ قائم خان، اڄ حجاج سارے منیٰ دے میدان اکٹھے۔ سبحان اللہ۔ رات گزاری نے مزدلفہ ہے۔ اللہ سئیں قرآن فرمیندے نا، فَإِذَا أَفَضْتُم مِّنْ عَرَفَاتٍ فَاذْكُرُوا اللَّهَ عِندَ الْمَشْعَرِ الْحَرَامِ۔ رات اتھاں گزار تے اڄ ہوں منیٰ اچ ہن تے حاجی اتھاں اڄ قربانی کریسن، خلیل وی اڄ گھن تے پتر کوں آیا کھڑے۔ سبحان اللہ۔ پتر کوں جیلے میدان اچ گھن تے آئے، توجہ فرماؤ، تے اللہ دا خلیل پتر کوں کھڑا تے، یا بنی، ایندا معنی ہے، اے میݙا پیارا پترا، اے میݙا پیارا لخت جگر، اے میݙا ٻچڑا، انی اریٰ فی المنام، میکوں نندر اچ، خواب اچ، میکوں نندر اچ اللہ حکم ݙتے، انی اذبحک، اسماعیل، میں تیݙی قربانی کراں، میں ذبح کراں، میں تیݙی ڳچی تے چھری چلاواں۔ فرمائے نے، پتر، میں کپڑے بدلا کے، پٹکا ٻدھوا کے، چھری کلا کے، تیکوں گھن تے آ کے، اے اسماعیل، میں تیݙا ابا کوہݨ واسطے تیار ہاں، تیݙی کیا صلاح ہے؟ قرآن آہدے پیو ڳالھ مکائی ہے، اچا ٻولو پتر ڳچی۔ سبحان اللہ۔ اچا آکھو سارے۔ کہ حضرت صاحب سݨیندے پئے ہن نا جو پیو دی فرمانبرداری، فرمانبرداری دا منظر ݙیکھو تاں اڄ ݙیکھو۔ سبحان اللہ۔ پیو ڳالھ مکائی ہے، پتر ڳچی جھکائی ہے، جبین جھکائی ہے، سر جھکا کے تے زبان حرکت چ آئی ہے۔ آہدے قال یا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ سبحان اللہ۔ آہدے ابا، دیر لا ݙتی ہے۔ جیویں تیکوں وݙے ویلے رب آرڈر فرمایا ہا، توں میکوں ہوں ویلے چا جڳیندا، میں ہوں ویلے سر چا جھکیندا، توں چھری چا چلیندا۔ سبحان اللہ۔ آہدے ابا دیر لائی ای، ہݨ جلدی کر، دیر نہ لا، جو جڳ وی ݙیہدا پئی، خود رب وی ݙیہدا۔ سبحان اللہ۔ ابا میݙی گردن حاضر ہے، میݙا سر حاضر ہے، میݙی ڳچی حاضر ہے، جلدی چھری چلا، شالا پتر کوہیج ونڄی، مل کے آکھو رب منیج ونڄی، رب منیج ونڄی۔ علامہ اقبال آہدے یہ فیضانِ نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ آکھو جڳ دے ٻال ہک پاسے، خلیل دا لال ہک پاسے۔ سبحان اللہ۔ اچا آکھو سبحان۔ سبحان اللہ۔ کائنات سناٹا ہے، دنیا حیران ہے۔ قرآن آہدے جڳ وی ݙیکھݨ والا ہے، رب وی ݙیکھݨ والا ہے۔ سبحان اللہ۔ ابا جلدی کر۔ ہک روایت وچ آندے اسماعیل علیہ السلام آکھیا، ابا اکھیں تے پٹی ٻدھ چا، تھیوم تاں لونجھاں دا، جلے چھری چلاویں، متاں میݙا منہ نظر آوی تے چھری تلک نہ ونڄے۔ ابا اکھیں ٻدھ تے زور پورا لاویں۔ ابا طاقت پوری لاویں، زور پورا لاویں، میں ڳچی نہ ہلیساں، میݙا بدن حرکت نہ کریسی۔ ابا میݙے نال وعدہ کر، پورا زور لاویں، پتر کوہیج ویسی یا رب منی۔ ابراہیم علیہ السلام چھری رکھی گردن تے۔ اللہ کاتی کوں فرمایا، چھری وال ݙنگا نہ تھیوے۔ اچا آکھو۔ چھری آکھیا، ابراہیم خلیل کوں حکم ݙتے، میکوں کیوں روکیندیں؟ رب آکھیا، حکم ہے، میݙی رضا کائنی۔ اچا ٻولو، رضا۔ آکھیا ضرور ہے، میݙی منشا کائنی۔ میں آکھے کوہ چھوڑ، لیکن میں کوہاوݨا کائنی۔ چھری آکھیا، جے کوہاوݨا نہیں وی تاں آکھیا کیوں ہے؟ اللہ فرمایا، نہ بندیاں کوں ݙکھلاوݨے، یاراں دے یار کی۔ سبحان اللہ۔ لوکاں کوں نہ ݙکھلاواں جو بڑھاں کیویں مریندے، اللہ دی محبت وچ پتر کیویں کوئی۔ خبردار! خلیل اللہ زور لایا، آکھو وال ݙنگا ہووݨ اچ نہ آیا۔ اللہ دے خلیل کوں غصہ آیا، چھری ماری اے پتھر تے، پتھر دے ݙو ٹکڑے تھن۔ کاتی کوں فرمائے نے، حیا کر، پتر میݙا ہے یا تیݙا ہے؟ کاتی کوں آکھے نے، پتھر ݙلینی ہے، جیندی اوندا وال ننگا نئیں کریندی۔ قبلہ، چھری چوں آواز آئی، میں تیں خلیل دی مناں یا میں رب جلیل دی مناں؟ سبحان اللہ۔ ابراہیم، تیݙی مناں یا رب دی؟ فرمایا، میݙی من، پتر میݙا ہے۔ چھری آکھیا، جیندی توں منی ٻیٹھیں، میں وی اوندی۔ سبحان اللہ۔ توں کٹھی رکھ، میں وال ننگا۔ فرمایا، تیݙا کم ہے ذبح کرݨا، اپݨا کم پورا کر۔ کاتی چوں آواز آئی، بھا دا کم آئی ساڑݨا۔ جیلے نمرود تیکوں اڳ دے چیخے سٹایا ہا، اللہ سئیں بھا کوں گلزار نہ بݨایا؟ سبحان اللہ۔ آواز آیا، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ کاتی آکھیا، خلیل، جیڑھا رب اڳ دے چیخے دے وچوں تیکوں بچا سڳدے، اوہو رب چھری تلوں اسماعیل کوں بچا۔ فرمیندے، اچھا، میں ہݨ پورا زور لیساں۔ مفسر فرمیندن، جیلے نبی اپݨے جوش تے طاقت، قوت دا مظاہرہ فرماوے، ول اڳوں کون؟ جیلے ابراہیم علیہ السلام کوں پورا جوش آیا، فرمائے میں چھری چلیساں۔ اوں ویلے نبیاں دیاں روحاں ٻول پن، پیغمبراں دیاں روحاں ٻول پن، ہر پاسوں آواز آئی ہے، مولا بچا۔ ایہو جملہ آلو، اللہ بچا، بچا۔ چاروں پاسوں آواز آئی ہے، مولا جے اسماعیل کوہیج ڳیا، جڳ سارا مکی۔ ایندے متھے چ نور محمد ہے، نور مصطفیٰ ہے، بچا۔ ہر پاسوں آواز آئی ہے، بچا۔ اللہ فرمائے، بچے۔ رب آکھے، بچے۔ مفت نہیں بچے۔ ہے کوئی جیڑھا اڄ اسماعیل کوں بچواوے، ہک دے بدلے 70 قربانیاں پیش۔ ہے کوئی جیڑھا ہک بچواوے، 70 سر لہواوے، 70 قربانیاں پیش فرماوے۔ ہے کوئی جیڑھا سودا کرے، بچواوے، 70 ݙیوے۔ جیلے رب آکھے نا 70، ہر پاسوں خاموشی، چپ، سناٹا۔ میں پڑھے جیلے کہیں پاسوں آواز نہیں آئی۔ رب آکھیا، ہݨ ہے کوئی جیڑھا بچواوے 70 قربانیاں؟ جیلے کوئی نہیں ٻولیا، روح حسین اٹھی کھڑی تھئی۔ میرے نبی دے نواسے حسین دی روح ٻولی ہے۔ حسین آکھے، لبیک یا ربی، مولا میں حسین حاضر ہاں، اللہ میں حسین حاضر ہاں۔ فرمایا، حسین عظیم قربانی ہے، عظیم فدیہ ہے، سوچ کے ڳل کر۔ اللہ، میں سوچ کے اعلان کرینا، جڳ وی سݨے میݙا اعلان، میݙا رب وی۔ میں حسین حاضر ہاں۔ حسین 70۔ امام حسین آکھیا، تساں منگے 70، میں ݙیساں 72۔ اللہ، کربلا دے میدان وچ جے میں 72 قربانی پیش نہ کراں، 72 سر دا نذرانہ پیش نہ فرماواں، اللہ میکوں محمد دا ٻچڑا حسین نہ آکھیں۔ تہاݙا مطالبہ 70 ہے، حسین 72 ݙیسی۔ آکھو روز میثاق دے وعدیاں دی کیتی پوری رسم حسین، انج کہیں نہیں فرض ادا کیتا جیڑھا کیتا فرض حسین۔ مل کے آکھو سبحان اللہ۔ کیتی قائم شریعت نانے دی، رکھی وکھری طرز حسین، کھڑا دشمن وی تسلیم۔ کریندا، ہئی ٻہوں بے غرض حسین۔ سبحان اللہ۔ اچھا بھئی، ڳالھ سݨو۔ اللہ قرآن فرمائے، وفدیناہ بذبح۔ اللہ فرمیندے، اساں عظیم فدیہ ݙتا۔ قائم خان، ہک پاسوں نبی کوں کھڑاؤ، اسماعیل علیہ السلام کوں، تے ٻئے پاسوں جنت دا دنبہ کھڑاؤ۔ تساں کیا آہدے وے، دنبہ عظیم ہے یا نبی دا مقام عظیم ہے؟ سبحان اللہ۔ آکھو کجھ ہووے توڑے جنت اچوں آئے، دنبہ والی دنبہ ہے۔ نبی دا مقام بلند ہے۔ ایں واسطے محدث فرمیندن، ظاہری طور تے دنبہ کٹھے، حقیقت اچ اسماعیل دے بدلے محمد دا کنبہ کٹھے۔ سبحان اللہ۔ ظاہری طور تے قربانی تھئی ہے دنبے دی، رل کے آکھو حقیقت اچ حضرت اسماعیل دے بدلے قربانی تھئی ہے نبی دے کنبے دی۔ امام حسین جݙݨ پہلا قدم کربلا ٹکایا، میں پڑھے حسین سڄا ہتھ بلند۔ سبحان اللہ۔ میں تاں ایویں آہداں سڄا ہتھ اچا چا کرو۔ نبی دے ٻچڑے دی ادا تے عمل۔ سبحان اللہ۔ امام حسین سڄا ہتھ بلند فرمایا تے میݙے امام آکھیا، ہک ابراہیم خلیل ݙتا۔ لوگو، ہک ابراہیم خلیل ݙتا، میں کربل 72 ݙیندا پیاں۔ اکبر، قاسم، عون، محمد، میں یکے گھوٹ کوہیندا۔ متاں کوئی باغی میکوں باغی آکھے، میں ݙتڑے قول پلیندا پیاں۔ میݙا اللہ نال خلیل ہئی وعدہ، اوہو وعدہ توڑ نبھیندا۔ سبحان اللہ۔ میݙا اللہ نال خلیل ہئی وعدہ۔ تے منو جو قربانی منیٰ والی وی وݙی ہے، پر قربانی کربلا والی۔ سبحان اللہ۔ اللہ اوں قربانی دی عظمت دا صدقہ یکیاں دیاں قربانیاں قبول۔ اللہم آمین۔ صحابہ پچھیا، کملی والا، قربانی کیا ہے؟ میرے نبی فرمایا، سنت ابیکم ابراہیم، ابراہیم علیہ السلام دی سنت۔ سبحان اللہ۔ ہے سئیں، ساݙے واسطے قربانی کیا ہے؟ اجر کیا ہے؟ ثواب؟ میرے نبی فرمایا، قربانی دے جانور دے جتنے وال، ہر وال دے بدلے گناہ معاف۔ سبحان اللہ۔ ہر وال دے بدلے اجر، ثواب۔ ہے سئیں ول فرمائے، جیلے قربانی والا جانور کوہیندے وے، ذبح کریندے وے، خون دا پہلا قطرہ زمین اتے بعد وچ ویندے، اللہ قربانی کرݨ والے دی بخشش پہلے۔ سبحان اللہ۔ جیڑھا قربانی والے جانور دی ڳچی تے چھری چلائی کھڑے، حدیث چ آندے یکے گناہ بخش۔ سبحان اللہ۔ اٹھی بھئی۔ اللہ تعالیٰ قبول فرماوے۔ اللہم آمین۔ ایک بار درود شریف پڑھسو چا۔